سجݨو۔ سجݨو۔ پیر چمݨ دی عادت نہیں۔ صندوقی بݨا۔ ونڄ وے ونڄ بے وفا۔ چنڳائیاں ساریاں ساکوں یاد راہسن، اساں دیاں تے درد ہوندن اوکھے۔ ہتھ۔ یار، یار جی، اے توں ݙوجھی دا۔ بس چھوڑ۔ اے اپݨے کیا نہ لڳا پئے، ٹک ٹاک چلائی پئے، میرا لاتی پئے، گانے ڳمدا پئے، اینکوں پتہ ہی کوئی نہیں دی ویڈیو بݨدی پئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت سوہݨا ہی۔ ہاں؟ خدا دا گھر ہے نا۔ میں آکھاں کوئی رولا ہے صحیح۔ السلام علیکم۔ کیا حال ہے ویورز؟ طبیعت حال؟ ٹائٹ ہو؟ ٹھیک ہو، مضبوط ہو؟ اے بندے دا حال۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ لڳے پئے، مزے ہیں؟ میں الحمدللہ ٹھیک ہاں سئیں۔ ٹائم ہے صبح 9:30 دا تے اساں ویندے پئے آفس۔ بسم اللہ پڑھ کے جی مزیدار تے نویں ویڈیو کرنے پئے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں جلدی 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 ساݙے چینل کوں کرو سبسکرائب تے والا شیئر کرنے آئی مزیدار ویڈیو۔ ہݨ ویسوں آفس اپݨا کم کریسوں، بعد پھر نکلسوں، جو ماحول بݨیا کرنا انشاءاللہ کریسوں۔ ٹھیک ہے سئیں، ساݙی ویڈیو نال جڑے رہݨا ہے۔ تے اڄ دی ویڈیو جیڑھی بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ او سر، پڄ ڳیوں اساں دفتر، بائیک اساں کھڑا تے سٹینڈ دے سامݨے، اتھاں سٹینڈ ہے۔ اساں ہݨ ویندے پیوں سدھا آفس والی سائیڈ، اتھاں ویسوں، ناشتہ کریسوں، ذرا سا گھن تے آیوں۔ ہوں کنوں بعد جیڑھا ہے، جو وی کم کار ہوسے او کریسوں۔ ولا جیڑھا ہے، جیڑھی ݙینہہ دی روٹین ہے، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ دھپ ہے اڄ خاصی خاصی۔ آلریڈی میں کل تہاکوں ݙسیا کہ اتھے ہݨ گرمیاں سٹارٹ تھی ڳیاں، تے صبح صبح دھپ جیڑھی ہے، دھاں تے بندہ اگر ٻہوے نا تاں بڑی چنڳی لڳدی ہے۔ میں دھاں تے آیا، میرے کوں تاں بڑی چنڳی لڳدی پئی، لیکن میں کنے ٹائم کونی جو میں ونڄ ٻہواں تاں دھپ سیکاں۔ ٹھیک ہے، بس ہݨ ویندے دفتر، اتھاں دی دھپ سیک ٻیا کیا۔ او سئیں، welcome back viewers. اساں آ ڳیوں دفتر تے اساں ناشتہ وغیرہ کر گھدا سے، سارا ݙینہہ اساں کریندے رہ ڳیوں کم، بزی بزی رہ ڳئے سے۔ تے ہݨ تھی ڳیوں ایزی، تے مامے ہوݨی تلے اپݨا کم کریندے پئن، کیونکہ او حالی بزی ہن۔ میں حالی بزی رہساں، تقریباً کوئی 12 وڄے تک بزی رہساں، لیکن میں ہݨ ویلا تھیاں۔ میں کہا ویوریں نال حال وال ونڈ گھنوں، ہیݙے ویلا ٻیا موبائل کوں لڳا کھڑے۔ ٹھیک ہے، مدثر چوہان تے اے اڄ کل میݙے نال کم شم کریندا پئے۔ اے تے حال تے حوال ہن۔ تے اساں ٻیٹھے ہاسے اتوں، ٹاپ فلور تے۔ اتھاں موبائل یوز کریندا پئے، ولا میں کہ یار ہݨ ویلے تے میں تھی ڳیوں، نال ویور کوں حال وال کروں، ݙسوں۔ تے باقی اے حال وال ہن سئیں۔ یار، کل ساݙا فیورٹ یوٹیوبر اتھیں آیا ہا۔ میں ہݨ اوندی ویڈیو ݙٹھی ہے، ویلے منڈے دی۔ ٹھیک ہے، اتھیں آیا ہویا سامݨے ساݙے۔ تے اساں نہیں ونڄ سڳے، مل وی نہیں سڳے۔ چل کوئی نہیں، اللہ خیر کرسے۔ تے اے حال تے حوال ہے۔ او سئیں، فائنلی ویور، رات تھی ڳئی ہے تے اساں ہݨ وی نکلدے پیوں روم واسطے۔ ٹھیک ہے، میں، ماما تے ٻیا سوہݨا جیہا چھوکرا ہے او۔ تے اتھاں اس روم تے اے حال حوال کیا ہے؟ مامے دا ناں نہ چاؤں تے کیا ناں چاؤں؟ ایݙے ماما میں نہیں پڑھنا۔ اوئے، گاݙی وارو آکھے تے توں نہ بݨا۔ اے حال حوال ہن سئیں، موٹر سائیکل کڈھسوں، موٹر سائیکل کڈھ تے اوں بعد ویسوں روم تے، اتھی ونڄ تے شغل میلہ لیسوں، مامے کوں تنگ کریسوں، ٹھیک ہے۔ تے باقی جیڑھا ماحول ہوسے انشاءاللہ او وی تہاݙے نال شیئر کریسوں، ٹھیک ہے۔ بس ہݨ میں دیکھوں۔ یار دلہ ہے کھا۔ بولے۔ او کیپسول نال رہ ڳئے کہ او ایویں کریندے ہو۔ یار، اے خرچ۔ چاچا مختیار، ݙیکھدا پینا خدا دا واسطہ ہی، ہیں کوں چا ونڄ لعنتی کوں۔ پرتے کر وے، عطا اللہ دا بھرا۔ محمود سچی ہے، عطا اللہ دا بھرا نہیں۔ ہاں یار۔ ایں تاں پھوسیاں جڑی ماں۔ ممے تے ظلم ہے، کلا کلا چاہ پیتے ہوئے نہیں، سب کو کلا کلا، خدا تسے کوں۔ عقل ݙیوے۔ محمد تیکوں جیڑھی پہلے پی ویندو۔ کیا مندا ݙیواں، کیونکہ میرا بھرا ہے۔ تے اے حال حوال ویور، اساں آ ڳئے سے کمرے تے، بڑی گپ شپ کٹی سے آف کیمرے۔ آف کیمرے ساری گپ شپ جیڑھی ہے نا، تھوڑی ہیوی ہوندی ہے۔ اوکھی ہوندی۔ ماما کر کیا ہے؟ کتھاں؟ کنگھی نال کھیݙدا کھڑا ہے۔ او تاں میکوں پتہ ہے کیویں کھیݙدا رہ ڳیا۔ ہاں، اے حال حوال ویور سائیں۔ ویور سائیں، ماما، میں کہ ویور سائیں۔ ہاں، ویور سائیں۔ یار، چھورے چانہہ گھن آئن 1 وڄے، ٹائم تھی ڳئے 1 دا، تے چھورے ہݨ چانہہ گھن آئن۔ صبح سنڈے ہے نا بھائی، لیٹ ویسوں، کوئی چھٹیاں کریسن۔ میں کہ ایݙے سٹ جا مار۔ ڈاکٹر پہلے 30 روپے کے پیسے۔ ویور، پیسے چیک کرو۔ یار ٹھیک ہے، امین پتہ کیا کیتے؟ ایں شاپر جے میں ویڑھ تے نہیں، ایں فولڈ کر تے مامے کوں آکھے ٻاہر سٹ ݙے، ماما سٹیندا پیا ہئی۔ اڳوں پیسے ہن۔ ماما کیا چکر سݨدا پیا میں؟ وے میں سویرے ݙوہیں بھراویں کنوں 440 روپے دا حساب گھنساں۔ کیڑھا 440 سی؟ جنہاں رات ساری چاہ ایݙا 120 آ۔ کس چلاوندے کنگھی والی؟ 320، 30 روپے ہن سائیں۔ کیڑھے؟ ساجد موقع تے گواہ ہے۔ 330 روپے نہ ہن میکوں جیڑھے ݙتن تاں بقایا۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ پکا رہیں، سویرے 440 گھنسوں۔ نہ کر بھائی۔ پیاز گھندا رہندے کیا؟ ہاں؟ پیاز گھندا رہندے کیا؟ پیاز۔ اے ساری رات جیڑھے چا پمسن پیسے، میں نے آپ دے رہے تے کس کو نہ دے۔ پیاز کیوں گھندا رہندے؟ یار، ایپیسوڈ چلاوݨا ہے کیا؟ کیر؟ او کنگھی والا۔ کر، دوبارہ کر۔ کر صحیح کون۔ واہ، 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 ماما، واہ۔ ماما۔ اچھا۔ بے سرا ٻکرا ماما۔ بندہ پڑ چاہ پی ڳئے۔ چاہ پی، چاہ۔ خدا تیکوں برباد نہ کرے۔ چاہ ݙتی چا۔ وے قسم ہے میکوں الرجی تھیندی ہے۔ صبح تم سے بات کریں گے۔ اچھا، ول میں پہلے پیو دے نمبر ملیساں صبح۔ ڳالھ سُݨ، اے چاہ خدا دا واسطے ولاگ ݙیکھدا ٻیٹھی۔ توں میکوں اڳلے ݙینہہ فون کریں جو میݙے پتر نوں پارا تے۔ خوشی والی ڳالھ ہے، میرا ابا ولاگ ݙیکھدے، انہاں کوں پتہ نہیں ولاگ ہوندا کیا ہے۔ چنڳی ڳالھ ہے۔ او آکھدے کیا موبائل چاتے ہوندے، چنڈے والے کر، منوسی والے کر، ماما۔ اوں ݙیکھدے واقعی لوسی والے کر، کیوں لوسی بندے نہیں ہوندے جیویں۔ اوں موبائل چاتے ودو چھے، میں کہا ولاگنگ کریں، کیا کریں؟ ولاگنگ۔ ہاں، ولاگنگ کریں۔ یار، میرے ابے کوں نہیں پتا ماما، ولاگ کیا ہوندے، ویڈیو بݨاوݨا کیا ہوندے۔ یہ کیا ماما؟ کھڑ میکوں چاہ پیوݨ ݙیو۔ چڑھ ویسو جی۔ او سجدو۔ چاہ پیو۔ الٹی کر۔ پچھوں کوئی بھی کوئی نکل آئی۔ ماما۔ اکثر بندے وائی بازی کھڑے نے۔ ماما، او کیڑھا ہے جو شعر ہے؟ کیڑھا؟ منافق منہ دے مٹھے۔ ماما، منافق منہ دے مٹھے ہن تے چاہ پیوݨ نہیں ݙیندے۔ ماما، منافق منہ دے مٹھے ہن، اندروں نانگ پئی راہندن۔ ارے ماما، اندروں کیڑھا نانگ پیندن؟ او چھورے ساجد کوں چاہ ݙتی کوئی نہیں، او ساری پی ڳئی۔ نہ، میں پی ڳئی پہلے۔ ہاں۔ ایہو پیو کوں 10 روپے گولی ݙے نا۔ ماما، میکوں چاہ بشکی۔ توں تاں فخر تے پڑھدا رہندیں شعر۔ اساں کوں ہکو ہی آمدا ہے۔ مطلب آمدے ڈھیر ہن، ایویں ویسے تاں پوئٹری تساں میری یوٹیوب تے، ٹک ٹاک تے ݙیکھسو تے تھک ویسو، لیکن میݙا جیڑھا پسند دا شعر ہے نا، ہاں۔ او ہکو ہی ہے کہ کݙاں توں تاں آہدی میݙا راہ ٻیلی بݨ ونڄ۔ تیݙے تے میں بختاں دی چھاں کر چھوڑیساں، واقعی۔ تیں دا ہاں میں، تیں دا ہی رہساں ماما۔ کݙاں نہ میں سانگے توں نہ کر چھوڑیساں۔ واہ، بھویں۔ ہائے۔ حیاتی۔ جی کیݙے ٹر ڳیا میݙے بختاں دا ٻیلی۔ ہائے اوئے۔ ماما نماݨا تاں روندا ودا ہے۔ وݙی حیاتی۔ کیݙے ڳئیاں تیریاں قسماں تے وعدے۔ میں یوں کر چھوڑیساں، میں یوں کر چھوڑیساں، میں ساجد کوں کالا مال چھوڑیساں۔ ہاں۔ ماما، اے اٹھی دا۔ یار کھاݨ۔ توجہ کریسو، ویورز۔ شعر ہے۔ آکھے فقط پاݨی دے قطرے تے ہزاراں راز کھل ویندن۔ جیرھے شنگرے نظردے ہن، حقیقت وچ او رل ویندن۔ ازل توں گھن ابد توݨی، اصغر اے حقیقت ہے۔ حلالی لوݨ نی بھلدے، حرامی کھیر بھل ویندن۔ اے تساں کوں کہیں طریقے نال شعر دا انداز نظر آیا ہے؟ حلالی خون نی بھلدے، پاݨی بھل ویندن۔ کیا آکھدا وی ماما؟ چپ وے۔ ہاں۔ ویورز قسم۔ اساں اتھوں نی رہݨا، ہاں؟ پردیس جاݨا۔ نہیں، او کو نہیں آݨا۔ نہیں آݨا۔ ٹھیک ہے بھائی۔ نہیں، اے تے ہے، ایہو ہے نا۔ Hand free. کیا ہے وہ؟ Hand free. Hand ہوندا ہتھ۔ فری، مطلب ہتھ فری ہن سارے۔ باری فری۔ ہاں، اے ہینڈ فون۔ Hand phone. اچھا، جو بھی ہے، تے ٻیا سݨا۔ ٻیا اللہ پاک دا شکر۔ ہور سݨا سلیم، توں کتھاں کتھاں ڳئی؟ ساجد دے گھر ڳئی ہم، روٹی کھا کے آئی ہم۔ ہاں۔ جیپاں گھندی رہی ہم۔ جیپاں گھندی رہی ہم۔ ساجد منحوس تے کٹھے رہی ہم۔ ریلی تے ڳئی ہم، اتھاں جیپاں گھندی رہی ہم۔ ماما ریلی تھیندی پئی، ڳیا کونی؟ قلعہ ݙیواوݨ نہیں ڳیا ریلی تے؟ ویسوں۔ ہاں۔ انشاءاللہ۔ کݙوں؟ ریلی ہوسے تاں ویسوں۔ کیا ویور تساں جیپ ریلی تے ڳئے ہوئے ہو؟ تھل تے، چولستان، قلعہ ݙیواوݨ، او، قلعہ ݙراور۔ قلعہ ݙراوݨ ہی ڳیا ہوئے۔ یاسین نے کو آکھدا۔ ہاں۔ قلعہ ݙراوݨ ہی ڳیا ہوئے۔ مشہور تھی ہے نا ویڈیو، مطلب کہ جݙوں ریلی آندی ہے نا، تقریباً کوئی میں 3 سال توں سݨدا آندا ہاں ویڈیو۔ قلعہ ݙیواوݨ ریلی تے ڳئے۔ نہیں، آکھے ریلی، جنوں ریلی تے قلعہ ݙیواوݨ۔ مطلب، اوندے آکھݨ دا مقصد ہے کہ قلعہ ݙراور۔ میں موبائل اپݨا چا گھناں۔ کوئی میسج آوݨے ہنی۔ لے ماما، کیندے میسج آوݨے ہن؟ یار، چپ۔ ماما، ماما، ماما۔ یاسین، ماما، اے غلط تیکوں پتہ کائنی، لائیو چلیندا اڄ کل۔ ہاں یار۔ اتھاؤں والا ہک بندہ ہے۔ ماما سارا لائیو چلیندے۔ اوئے ہوئے، میرا دل کڈھ دئیں، میݙا ہاں کڈھ دئیں، میݙا ساہ کڈھ دئیں۔ جݙاں یاد امدی وت۔ او ہی دا۔ خیر ہی بھیا، حکم دا پناہ سٹ، تیݙی راہ تے اساں 302 پڑھݨ کوں تیار ہاں۔ پہلا جٹاں ظلم کیتے، انسان ݙیوے سمجھا، انسان ݙیوے سمجھا، انسان ݙیوے سمجھا۔ فقیریں کوں مہمان ݙیوے سمجھا، گھر آئے ہوئے فقیریں کوں مہمان ݙیوے سمجھا۔ میکوں روز پہاڑ دے پندھ ݙیندیں، میݙے زخمی پیریں خیال کریں۔ ہن دے وچ۔ یاسین، یہ کیا ہے یار؟ خفا تھی۔ یار، اینکوں پتہ ہی کونی ایندی ویڈیو بݨدی پئی ہے۔ جو لڳا رہ ڳیا اپݨے خیال وچ۔ ٹھیک ہے، اے حال حوال ہے۔ تے اے تے مامے دے حال ہن۔ ماما۔ خلیف ڈھیر تھی ڳئن تاں ایندے وچ لارے ݙے کے ساݙے درد ودھیندا رہ ڳئیں۔ رقیبیں دے وہ جشن منیندا رہ ڳئیں۔ اڄ مامے ٹوپی جتے کتے پھری آؤ۔ جݙݨ چمسوں شاکر لب چمسوں، ساکوں پیر چمݨ دی عادت نہیں۔ صندوقی بݨا۔ ونڄ وے ونڄ بے وفا۔ چنڳائیاں ساریاں ساکوں یاد راہسن، اساں دیاں تے دے ہیل۔ جی ہے بھٹو۔ سچ غلط تیݙی یا میݙی، ݙکھ درد ہوندن اوکھے۔ ہتھ۔ یار، اے توں ݙوجھی دا۔ بس چھوڑ۔ یار، چھوڑو۔ بھائی، اپݨے خیال لڳا پئے، ٹک ٹاک چلائی پئے، ہینڈ لاتی پئے، گانے ڳمدا پئے، اینکوں پتہ ہی کونی دی ویڈیو بݨدی پئی ہے۔ ماما، اے کیا توں گانے ڳائی پئی؟ یار، بند کرا نہیں میکوں۔ چھیڑیا نہ کر توں اپݨے۔ ٹھیک ہے ویور، ولا ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔